بلوچستان کے شہر تربت میں ضلع کیچ کے سیاسی و سماجی رہنماؤں ایاز قادر، داؤد افضل، ظہور شوکت اور اسد شوکت نے میڈیا آفس میں مشترکہ پریس بریفنگ میں کہا کہ ضلع کیچ میں سیاسی بیداری مہم کا آغاز کر دیا ہے۔ پارٹیوں سے مایوس کارکنان ہمارا ساتھ دیں۔ 7 اگست کو جوسک تا شہید فدا چوک پر ریلی نکالی جائے گی اور آئندہ کا لائحہ عمل کا اعلان کیا جائے گا۔ ایاز قادر نے مزید کیا کہا، آئیے پریس کانفرنس سنتے ہیں۔ مئے قومی اور مئے علاقائی کہ کیچ دست ناکساں کپتگ۔ ناکس کئیں؟ مئے سابقہ دور حکومت، چاہے نیشنل پارٹی ءِ دور بہ بی یا ہنو پی این پی عوامی ءِ دور بہ بی، ڈاکٹر مالک ءَ بزور تا احسان شاہ، ما عوام و ایچا درساں محروم ایں کہ ما زانیں کہ اشانی دستا مئے عوام ءِ واسطہ، مئے نوجوانانی واسطہ ہچ فلاحی کار نہ بیت ایں۔ و ڈاکٹر مالک صاحب ءِ دور حکومت ءِ تو کارکردگی ءَ بزور، مخلوق آئی ءَ را باز ساڑائی، آئی ءِ تعریف ءَ کاں کہ آئی ءَ سٹی ڈیولپمنٹ پروجیکٹ آورتا، آئی ءَ یونیورسٹی آورتا، میڈیکل کالج آورتا اور ایلیمنٹری کالج اور کیڈٹ کالج آورتگاں۔ اے درسیں چیزاں یک دستا ایر کاں۔ اگاں یونیورسٹی اور میڈیکل کالج ءِ ما گپا بزوریں، آ ڈاکٹر مالک صاحب ءِ دور حکومت ءَ منظور کنگ نہ بوتا، بلکہ 2008 ءَ یا 2009 ءَ غالباً ہما دور ءَ منظور کنگ بوتا۔ ایچ ای سی ءَ علاقہ ءِ مکران ءِ ضرورت ءِ مطابق ءَ، بلوچستان ءِ اسٹوڈنٹانی ضرورت ءِ مطابق ءَ آ منظور کتگ اور مکران ءِ توکا آ گوگدان ءَ آئی ءِ واسطہ جاگہ الاٹ کنگ بوتگ کہ گوگدان ءَ یونیورسٹی اور میڈیکل کالج بننت ایں۔ ڈاکٹر مالک صاحب کہ وہدے وزیر اعلیٰ بوت و آتک علاقہ ءِ توکا، آئی ءَ وتی جندے کہ آ سیاسی مردم، رہنما و ہمراہ است اتاں، آیانی زمینانی ویلیو ءِ برز کنگ ءِ واسطہ، آیانا مراعات دیگ ءِ واسطہ یونیورسٹی ءِ جاگہ چہ گوگدان ءَ چہ چست کت اور گنا ءِ پوائنٹ ءَ یعنی برتے سی پیک روڈ ءِ سرا۔ آودا آئی ءِ پارٹی ءِ ہم بازیں مردمی ءَ را فائدہ رست، نوکریانی توکا پرسنٹیج اور زمینانی آیانی ویلیو و اے درسیں چیز آیانی بڑتاں۔ و باقی آئی ءِ دوران نامہ ءِ کہ آئی ءِ یونیورسٹی کہ یونیورسٹی آئی ءَ بنائینتا، بسانی سرا آئی ءِ نامہ، پروجیکٹ بلے چاہے فیڈرل گورنمنٹ ءِ بوتا، فیڈرل گورنمنٹ آئی ءَ را آورتا ودا انٹروڈیوس کتا ودا بنائینگا انت، فنڈنگ ہمائی ءِ گیں۔ بلے ٹھیکہانی گپ بہ بی، ٹھیکہ درستیں نیشنل پارٹی ءِ کارکناں، آئی ءِ کہ ہما رہنما ہاں، ہمایانا گون بوتا۔ و آئی ءِ سرا آڈٹ ہچ نیست کہ کرپشن چی بوتا۔ و باز زان، ما شما ہم زانیں، ما شما کاہ نہ وارتا، نان وارتا، ہر کس زان کہ کرپشن چی بوتا، اے بلڈنگانی سرا، بلڈنگانی معیار چی ایں۔ نیب بیتیں آڈٹ بکن یا کہ انچیں قانونی ادارہ بیتیں آڈٹ بکنتیں و بیچاری باریں ایشی سرا کرپشن چنچو بوتا۔ او دومی نیمگا تو سٹی ڈیولپمنٹ پروجیکٹ ءِ تو گپ ءَ بزور، آودا چی کرپشن بوتا، آیانی سرا آڈٹ بیتیں چی کرپشن بوتا۔ اے چیز میاتکینا، اے چیز ادا اے کار مہ بوتینا، کرپشن ءِ توکا اشان پرسنٹیج نہ رست نیشنل پارٹی ءَ را، اور نیشنل پارٹی ءَ کرپشن ءِ توکا ادا پرسنٹیج رستا باقاعدہ۔ نو انچو کہ ما ساری ءَ یک کارنر میٹنگے کتا، کارنر میٹنگ ءِ توکا ما ہمے چیز ظاہر کتا کہ ما ڈاکٹر عبدالمالک صاحب ءِ کہ احترام ءِ، قابل احترام ءِ مئے واسطہ، بلے آ ما آئی حکومت ءِ چندے سال ساری گوادر ءَ آئی ءِ گوں ہمے ملاقات بوتگا، پیدل گوادر پازل چوک ءَ ہم آئی ءِ گوں یعنی ملاقاتی بو پیدل، آ مرد پیدل ءَ۔ نو مرچی ویٹ و بنگلانی توکا نزاناں کواچے آورتگاں، شما ہم شتر بہتر من کلا زانے کرپشن ءِ و باقی ٹھیکیدارانی مرہون منت ایں کہ آ آورتگاں و اے حد ءَ تک سر کتاں۔ نو ڈاکٹر مالک صاحب وتی دور ءَ وزیر اعلیٰ، آئی ءَ بجلی ایشو ءِ سرا نہ بجلی شر کتا، نہ کہ تئی بجلیانی بلانی ایشو ءِ سرا دگہ چشیں خاصیں پیش رفتے آورتا۔ مخلوق ءَ را نہ بجلی است، نہ صحت است، نہ صحت ءِ سرا چشیں خاصیں کارے بوتا۔ اور باقی بارڈر کہ مئے واحد ذرائع معاش ایں، مئے علاقہ ءِ، مئے قوم ءِ کہ مخلوق زیادہ تر بارڈر ءِ سرا لاپ ورگا ایں، بارڈر بھی ہمے واجہ ءِ دورا بند کنگ بوت۔ اور مرچی اتکا ٹوکن اور بھتہ مافیا ءِ دستا ایں کہ بھتہ بدے اور لین خرچہ بدے اور ٹوکن بہا بزور، یا کہ ٹوکن نیست ٹوکن بہا بزوری۔ اور اے طریقہ کارین بارڈر اتکا رسوا کتا و ادرا مخلوق ءَ را بے روزگار کتا۔ اور دومی نیمگا کہ ڈاکٹر مالک صاحب ءِ دور حکومت ءَ اگاں بازیں ما گپ وکر بازاں بیسک انو آئی گوشگاں کہ یونیورسٹی آورتا، چہ یونیورسٹی ءَ مردم ہما ٹائم ءَ سر بیتیں کہ آئی بیسک ایجوکیشن برابر بہ بیت۔ بیسک ایجوکیشن ءِ سرا، ایجوکیشن سسٹم ءِ سرا ڈاکٹر مالک صاحب ءَ ہچ کار نہ کتا۔ چار اسکول ءِ دیگ، اسکول ءِ بلڈنگ ءِ دیگ، اسکول ءِ بلڈنگ ءِ دیگ ءَ ڈاکٹر مالک صاحب ءَ ما گوشت نہ کنیں کہ آئی ءَ شریں کار کتا، بلے آ اسکولانی ٹیچر، آ ٹیچر کجا، وانگ ءِ سسٹم کجیں، آ وزیر اعلیٰ آئی ءِ دست ءَ بازیں چیزے بوت کو، آئی ءَ بایدیں بیسک ایجوکیشن سسٹم ءَ ادا شر کتیں۔ بی ایریانی توکا برو ٹیچرز نیستاں، اسکولانی توکا ہر و گوک بستگاں، تو بی ایریا وزٹ کاں تو ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ را باؤنڈ کتیں کہ آ ٹیچرانا لازم بکن کہ آ وتی ڈیوٹیانی سرا براں، ڈیوٹیانی سرا ٹیچرز نیستاں، بیسک ایجوکیشن ءِ سرا ہچ کار ڈاکٹر مالک صاحب ءِ دورا نہ بوتا۔ مطلب مئے گپانی ہمیش ایں۔ اور باقی اگاں انوگیں دورا تو بزورے واجہ شاہ صاحب ءِ دور حکومت ءِ ما گپا بجناں، آ وزیر صحت ءِ 4 سالیں وہ مسنگ بوتا، نزاناں ما کجا بوتا، گندگ نہ بوتا۔ نو باقی انو 500 چیزے پوسٹ کہ اتکاں، 512 غالباً پوسٹ اتاں، ہمیشی سرا واویلا بو، مخلوقا ہڑتال کو، اسٹرائک کو۔ ایشانی ٹائم ءَ کمو نظر آتکا کہ مخلوق ءَ 500 و چیزے مردم ءَ را پوسٹ ءِ کہ اناؤنسمنٹ بوتگ کہ باقی عوام ءَ ہر کسا کہ جمع کتگاں کاغذ، آ کہ وتی سائیڈ ءَ آئی ءِ جندے پارٹی مردماں کہ آئی ءَ 5000 مردماں چی برز ءَ وعدہ کتا کہ ما ترا نوکری دیاں۔ نو 500 پوسٹ ءَ 5000 مردم ءَ را تو وعدہ کن کہ ما پوسٹ ءَ شمارا دئیں، پوسٹ یعنی براں، بر و بانگاں، عام عوام یکے اگاں چاہے توام بھی پارٹی ءَ چہ کار داری یا پارٹی ءَ چہ کار نہ داری، سیاسی پارٹی ءَ چہ کار نہ داری، صحیح نا، تعلق نہ داری، آ مردمانا و آ نوکریانی بابت ءَ بایدیں مسوچی۔ او چیا کہ شاہ مرون منتاں، شاہ آیانا، ہر کسا گوشی ہمائی ءَ را پوسٹ رسنت، آیانی آرڈر بنت۔ انو نیشنل پارٹی ءِ خلاف ءَ کہ ایشاں اسٹرائک کتا کہ نیشنل پارٹی ءِ پوسٹ وغیرہ کینسل کنائینتگاں۔ پوسٹ وت انا کہ شاہ کارکنانی حق نہیں، عوام ءِ حق ہیں۔ نو ہمے چیزاں ما بالکل تنگ اتکگیں، یا صحت ءِ معاملہ بزو، سول اسپتال ءَ بزو، سول اسپتال ءَ بالکل یا تپے بلکہ نہ سردردی علاج نہ بیتیں۔ سول اسپتال ءَ تو کوام سہولت داتگاں، سول اسپتال ءَ تو کوام ٹیکنیشن آورتگاں، کوام مشینری آورتگاں۔ اگاں مشینری ساری ءَ چہ ایریں، آ ٹیکنیشن تو آورتگاں، آ ٹیکنیشنانی جند آ مشینانی چلائینگ نہ زاناں۔ او مخلوق ءِ صحت، مخلوق ءِ زندگی شما پورا لیبے سمجھتا۔ اور مردم ءِ صحت ءِ گوما مذاق کنگا ات، ٹیکنیشن تو کارے وتی سپارش ءَ چہ کاینت ایں اور باقی ویکسینیٹر تو کارے تی سپارش ءَ چہ کاینت ایں اور باقی نیشنل پارٹی بہ بی یا کہ شاہ دور بہ بیتیں۔ دوئیناں عوام ءَ را و کاسیں چشیں چیزے نہ داتا کہ مراعاتے نہ داتا، ما بگوشیں کہ او ما آیانی تعریف ءَ بکنیں کہ مراعاتے داتا۔ City development project, medical college, university, اے کرپشن ءِ نظر بوتگاں و کرپشن ءَ بایدیں ایشانی سر انویسٹیگیشن بہ بی و کرپشن ءِ کر معلوم کنگ بہ بی کہ کرپشن کتگاں کیا۔ اور باقی شاہ دور حکومت ءَ بہ بی، شاہ دور حکومت ءَ ہم خاصیں چشیں کارے نہ بوتا، صحت ءِ سرا کارے نہ بوتا۔ ہمیں نوکری کہ آتکگاں، مردمانا دلاسا داتا کہ ما نوکری شمارا دیاں و تنا وتی ورکرانی واسطہ، عام عوام ءِ واسطہ ہچ نہیں۔ ہمیں درگت ءَ کہ ما چرے سیاسی پارٹیاں چہ بالکل بیزار ہیں۔ بالکل ما بیزار ہیں سیاسی پارٹیاں چہ۔ ما یک سیاسی جہد و جہدے، عوامی جہد و جہدے، اسٹرگلے ما بندات کتا۔ و ما عوام ءَ چہ ہمے اپیل کنیں کہ آ مئے ہمراہداری ءَ بکن۔ انشاءاللہ منڈے روچا، دوشنبے روچا، 7 تاریخ ءَ ما اگست ءَ انشاءاللہ یک ریلی، عوامی ریلی کشگا ایں، جوسک ءَ چہ بگر تا تربت پریس کلب ءَ۔ ما عوام ءَ چہ، خاص کر نوجوان ءَ چہ، پیر و کماش ءَ چہ کہ آیانی چک بے روزگار آں، آیانی چک چہ صحت ءَ چہ محروم آں، چہ بیسک تعلیم ءَ چہ محروم آں، نان و روزگار ءَ چہ محروم آں، کہ آ وتی نوجوانانا وت کماش بہ باں، مئے سربراہ بہ باں، مئے گوما دیم پہ دیما بہ بنتیں و اے ریلی ءَ شرکت بکناں و اے ریلی ءَ را بھرپور مئے گوما احتجاج بکناں کہ مارا سابقہ حکومت ءِ کہ ہرچ مردمے ہستیں، ڈاکٹر مالک بہ بی چاہے احسان شاہ بہ بی، آ مارا نامنظور آں۔ ایشی ءِ درگت ءَ ما وت اسٹرگل کنگا ایں۔ انشاءاللہ من ایاز قادر اور گوں وتی سنگتاں کہ آ منی گوما ہم کوپگاں، گوں وتی عوام ءَ، گوں وتی ہم خیالیں مردماں کہ آ منی گوما ساڑی آں، ما انشاءاللہ اشانی دیما او چو سنگ ءِ پیما مک بیں۔ انشاءاللہ اے رندی نہ شاہ کے نہ ڈاکٹر مالک کے، اشانا انشاءاللہ چانس ءَ دیگ ما نیلیں۔ ما اشانی دیما وت اوشتاتگیں، نوں ما وت نوجواناں اے عہد کتا، اے ارادہ کتا کہ ما اشانی دیما اوشتیں، ما وت نوں سیاست ءِ حصہ بیں۔ و اشانا یعنی نوں مزید عوام ءِ حق ءِ ورگ، عوام ءِ روزگار ءِ سرا وپسگ کہ بے روزگار کنگ عوام ءِ و کرپشن ءِ کنگ نوں ما نیلیں۔ مزید ما برداشت کت نہ کنیں۔ انوگیں تو کہ گپا بجاں، انوگیں کہ حکومت ڈیزالو بوگا ایں، نوں حکومت ختم بوگا ایں، دڑا دڑ پارلیمنٹ ءَ، قومی اسمبلی ءَ بل منظور بوگا ہاں، او کس نہ چارگا ایں چو دستخط کنوک آئی ایں، او انو یک بلے منظور بوتا، پاک چائنا گوادر یونیورسٹی لاہور۔ اے اسٹوڈنٹانی، اے نوجوانانی حق ایں مئے بلوچستانانی۔ پاک چائنا یونیورسٹی، گوادر یونیورسٹی لاہور ءَ چیا بہ بنی؟ اے مئے بلوچانی حق ایں، مئے بلوچستان ءَ بہ بنی، گوادر ءَ بہ بنی، کیچ ءَ بہ بنی، کوئٹہ ءَ بہ بنی۔ اے سی پیک ءِ اگاں انویسٹمنٹ اے لاہور ءَ چیا دیگا انت؟ سی پیک گوادر ءِ نام ءَ چہ اسٹارٹ ایں، گوادر ءَ چہ اسٹارٹ بوگا ایں، گوادر ءِ نام ءَ تو یونیورسٹی ءَ لاہور ءَ جوڑ کنے۔ اے عوامی حق ایں، نوں عوام ءِ حق ءِ واسطہ نیشنل پارٹی گوشی کہ ما نوں حکومت ءَ نہ آں، بلے تئی سینیٹر تئی سینٹ ءَ نشتگاں، آ بل ءِ منظوری ءَ برابر ءِ شریک انت گوں۔ مینگل گوشی کہ منی دست رس نہ انت، بل مینگل ءِ سینیٹر بھی آ بل ءِ دستخط کنگا گوں موجود آں و آ بل ءَ را دستخط کنگا آں۔ مینگل وتی سیاست ءَ بکن یا نیشنل پارٹی وتی سیاست ءَ بکنت ایں، تو بگو کہ نیشنل پارٹی ءِ کاودا اکرم ایں سینیٹر صاحب اور طاہر بیزنجو صاحب ایں، اے چیا بل ءَ دستخط کناں کہ گوادر یونیورسٹی، پاک چائنا گوادر یونیورسٹی لاہور ءَ چے بہ بنی؟ یا بی این پی مینگل ءِ تو جہانزیب جمالدینی ءَ بگو، یا کاودا بابر ءَ، نسیم ءَ، احسان ءَ بگو، واجہ احسان شاہ ءِ لوگی ایں، آئی ءَ را تو بگو، اے سینیٹ نہ، اے بل ءِ توکا آیانی دسترس، آ کہ دستخط کنگا آیان منظور ایں کہ مئے حق، مئے عوام ءِ حق، بلوچستان ءِ حق، پنجاب ءَ برو، سندھ ءَ برو یا دگہ صوبہ ءَ برو، تیں آیان ءَ برسی۔ نوں ما اشی ءِ بالکل احتجاج کنیں، پرزور مذمت ءَ کنیں کہ بلوچستان ءِ حق، بلوچ ءِ حق، گوادر ءِ حق، کیچ ءِ حق، مکران ءِ حق دگہ صوبہاں مرسی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔